جيزي تقدم لكم البرنامج الموسيقي سوش تشالنج. جو أول راديو ديجيتال في الجزائر 100% بون ميوزيك و 100% بون هومور برانشي جو على www.jo.radio. فكرة برنامج صوت تشالنج فكرة جد رائعة، غادي تقرب بزاف ديال المسافات ما بين المغرب والجزائر. هذا البرنامج جمع واحد الكم من الفنانين مع اختلاف النوعية اللي كيغنيوها. التشالنج هو صحيح انه لي يروح الفينال صوت، ولكن انتم كلكم اللي وصلتوا في هذه المرحلة انتم مكسب لينا. أنا شخصياً إن شاء الله رح أكون متواجدة، سواء أنه كملحنة سواء أنه كبرامج، إن شاء الله في مستقبل جزائرنا تكون بخير وصحة. واو، رحت وطحت ومطت وكل شيء كما كاع الناس وبشوي بعد، باسكو أنا علاه ما غنيش باش نشيع، أنا نبغي غنى. أنا كانوا يعيطولي مقنين من كنت صغير، كنت نموت على غنى، وكنت نقول صحابي أنا نغني نغني لما نرباش ولا نربح ولا، باسكو هكا نموت على نبغي غنى نبغي. Il faut être patient parce qu'il y a beaucoup de travail à faire, donc il ne faut pas griller les étapes, il faut aller doucement, travailler, travailler avec conviction. Il faut faire les choses auxquelles on croit, dans lesquelles on croit. Ce n'est pas parce que ça c'est bien à ce moment-là, donc il faut faire ça. Non. Je pense que les jeunes qui veulent aller loin, il faut vraiment que ça vienne de l'intérieur d'eux, que c'est ça qu'ils veulent faire et qu'ils sachent qu'il faut du temps pour y arriver. الصفات اللي لازم يكونوا في كل فنان هما الأخلاق، ثم الأخلاق، ثم الأخلاق، عاد الصوت، لأن الفن بدون أخلاق ما محتاجينوش. Ah ben je leur ai dit rendez-vous est pris et j'espère qu'on passera un super moment ensemble. Hein? Même s'il faut que quand même quelqu'un gagne, mais on passera un bon moment. قدم لكم البرنامج الموسيقي صوت تشالنج برعاية جيزي. جو أول راديو ديجيتال في الجزائر 100% بون ميوزيك و 100% بون هومور برانشي جو على www.jo.radio.